Salam alaikum. Euh, J'aurais voulu faire une vidéo concernant les protéines, هذوما اللي راهم يتباعوا, et ce qui concerne les suppléments. J'avais lu un jour un post, واحد شرا une protéine تاع USN anabolique là, je me rappelle pas. ما عندهاش بزاف، عندها واحد 2 weeks واحد 2 سمان هكذايا. وبعد قال له بون انا ما فاتتنيش، ما دارت لي والو. وبعد بداو لي كومونتير، خطيك منها وماشي عيانه وماشي مليحه وانا خديتها وما صلحتليش وكذا. انا جي ريبوندي قلت لهم نو، il faut pas accuser le produit. Le produit il est fait, il est calculé etc، fait كاع les ingrédients، fait كلش. كل واحد واش بدا يهضر، كل واحد واش بدا يقول. Normalement, qui tire une protéine pure ou la protéine avec hydrate de carbone à la masse, qu'un pour la masse ou qu'un est chez BH pour volume musculaire. لازم تعرف باللي كي تكون تونطريني نتايا يلزم لك entre 2 à 3 grammes de protéines par kilo de poids de corps. ناخدو un chiffre rond 100 كيلو، توزن 100 كيلو، تاخد 300 grammes. Oui, 300 grammes de protéines par jour. Maintenant, دوكا في الوجبات ديالك في لي روبا نتاعك تكالكولي كومبيان دو بروتين راك تاخد 5 repas. Chaque repas fait 30, 40, 50 grammes de protéines. Bon, 5 fois 5, ça fait 25, ça fait déjà 250 grammes. تقعد لك 50 grammes de protéines. ولا زعما كيما نقولوا 30 grammes, des fois 20 grammes. Pardon, ça dépend شحال la quantité. Donc واش تقعد لك، pardon، واش تقعد لك نتايا تكملها بالسوبليمون، تزيد لا بروتين pour atteindre هذيك لي 300 grammes de protéines par jour. بون هذه لازم بنادم يفهمها. ما تقدرش تاخذ زعما كيما نقولوا 100 grammes de protéines وانت توزن 100 كيلو par jour. Ça marche pas. Il n'y aura pas d'amélioration, il y aura pas de progrès. Deuxièmement, لازم تاخذ une protéine كي تكون تحب تعمل لا ماس اللي ما فيهاش بزاف لي زيدرات دو كربون. il faut calculer لي زيدرات دو كربون. لي زيدرات دو كربون كاعنا كيف il faut les calculer. كي تاخذ جاكيت بوتيتو، تاخذ بطاطا تاع الكوشه، تاخذ لا بوري، تاخذ du riz. Tout ce qui est hydrate de carbone, il faut calculer, il faut voir aussi شحال لي زيدرات دو كربون فيها وشحال راك تاخذ hydrate دو كربون وتكالكولي. ماشي روح لاصال عندك بواطه بروتين، عمر شيك وشرب وخلاص راك تاخذ 2 فوا بروتين بار جور ولا 3 فوا وتسنى في ريزولطا. نو، تو سو كالكول، كلشي عنده حساباته بلي غرام وكدا، وتحكم ورقه وستيلو وتحسب واش راك تاكل واش ماك تاكل اكسيتيرا. ماشي غير هكذا وخلاص. باسكو هذيك انا قلت لكم باللي فير دو بودي بيلدينغ il faut être très intelligent. Il faut pas تطبع برك تروح للصاله تونطريني. بون بريميرمون يونطرينيو نيمبورت كومون. لو بروغرام دونطرينمون تاعو il est pas balancé. l'alimentation تاعو elle est pas balancée. لو روبو تاعو يسهر حتى جوج تاع الصباح ومن بعدين يوضع جوج تاع العشيه. الرقاد تاع الليل ماشي كيما الرقاد تاع النهار، سي با لا ميم شوز. بون تحب تكومبليتي avec une petite sieste هكذا العشيه، c'est très bien. mais les 8 heures à 10 heures de sommeil de nuit, elles sont très importantes. Elles sont très importantes pour le muscle, pour réparer le muscle, pour récupérer, etc. Il y a aussi une chose, les périodes où tu as de la protéine. D'accord. La protéine, il faut la prendre. Bon, quand la protéine fast absorption, c'est-à-dire l'absorption elle est rapide ou quand elle est lente. D'accord, la whey et la caséine. Donc par exemple رمضان او جاي قبل الاذان تاع الفجر تما قبل المساك تاخذ لا كاسيين باش لا بروتين تمشي بلا عقل في لو كور تاعك، تشد لك الصيام ديالك. مالغري كو سي با سوفيزون باسكو الصيام راهو يطول. سي بلوس دو كاين لا بروتين كاسيين تشد لك entre 6 et 8 heures mais pas plus. مي بون حنا دي فوا الصيام تاعنا 12 ساعه، دي فوا 14 ساعه في الصيف، سا ديبون. دوكا يدخل الشتاء دوك يبداو ينقصوا الساعات، سا دير سا va s'améliorer un peu. On va continuer ça dans un moment. Ok, merci beaucoup. Ce que vous pouvez prendre encore aussi, c'est les acides aminés branchés.
les BCAA, Branched Chain of Amino Acids. Ça, c'est important. Vous pouvez les prendre avant l'entraînement, tout de suite après l'entraînement, même les jours où les matins entraînés, c'est très bien de prendre les BCAA. Ça aide à récupérer les dommages que vous avez fait, que vous avez provoqués dans vos muscles. C'est très très important. Hadi, il faut se documenter un petit peu, il faut aller vers les sites, voir les différents produits. لازم تشوف كي تدخل الحانوت. شوف انا نعرف على بالي بلي في الجزائر يشرب واش يشرب صاحبو، وكي يدخل الحانوت حانوت تاع لا بروتين ولا اللي ما تنبعلوش يطبعها لك. يفوا être correct، يفوا être honnête. تدخل البروتين تقول له خويا فوالا انا ما نعرفش، حبيت ناخذ بروتين، حبيت كدا حبيت كدا، حبيت نخشن، حبيت نعرض، حبيت نطول، يطبع لك يعطي لك. تسمى كي ما تمشيلوش بزاف يقول لك هذه هايله مليحه كدا من هنايا، ومن بعد على بالو هو بلي بوشا اوغي سافا مارشي سافا مارشي سافا مارشي، هذه مد هذا مد هذا، واش راك تاخذ واش راك تاخذ، انا ناخذ هذه وخرجت عليا وهذه مليحه، يبداو يشريو منها. نو، تروح تو دوكيمونت دابور نتا قبل، شوف دابا واش مليح واش ماشي مليح، ومن بعد شوف توجور لا بوسولوجي ملوش. كي تروح عند فارماسيان تروح تشري دواء بلا ما يعطيهولك طبيب، تشري دواء نتايا، الدواء هذاك تقرا موراه، تجبد الورقه لداخل تقراها، لي زيفي سيكوندير، عقداش تاخدو، كيفاش تاخدو. C'est la même chose pour la protéine. Il ne faut pas acheter n'importe quoi, il ne faut pas prendre n'importe comment. Parce que كي تشري دواء، تشري ان سيرو تاع سعله، اذا ما تشربوش كوريكتومون دون لو بون مومون ما يدير لك والو. ان سيغتان مومون تكمل القرعه هذيك والسعله مازالها ما راحتش، باسكو tu as mal pris le produit. Et aussi la protéine كي تكون نوفو جديد انت جامي خديت لا بروتين، طول لو طون مد الطون الكور تاعك يوالف لا بروتين، ماشي بواطه وحده ما دارت لك والو حب يقول لا بروتين هذه عيانه. au moins un mois 2 mois ومن بعد يبدا يبان لو بروغري. Et le progrès, كل حاجة مربوطة بحاجة. Le repos, l'entraînement et l'alimentation. تخص حاجة ça marche pas. ما ترقدش مليح، ما تريكوبيريش مليح، ما راكش تاكل suffisamment de protéines, suffisamment d'hydrates de carbone. Sans oublier aussi par exemple في les compléments تاعك les oméga 3, la glutamine. Bon, نهضروش bon كيما la créatine c'est un produit de luxe qui est de haut niveau. Il y a aussi une chose. Les athlètes de haut niveau, ils disent n'importe quoi aussi. Moi, je ne suis pas d'accord. Tu fais le corps, tu fais bien, ils participent à des compétitions internationales, championnat d'Algérie, des premières presque pendant 5-6 ans. بعد كي تقصر معاه كي تهضر معاه يقول لك روز وكذا واليمونطاسيون وشويه بروتين وتنطريني مليح وترقد مليح. لا لا. C'est pas comme ça qu'il est devenu comme ça. Sans anabolisant, vous n'irez nulle part. تقعد naturel، تخدم المسكل تاعك bien، تقدر تراسي، تقدر تعمر شوية، mais pour devenir énorme، hein, pour devenir énorme، كيما les athlètes تاعنا sans citer de nom pour ne pas blesser personne، quelqu'un يقول لك هنايا تهضر معاه ما يجبدلكش لي زانابوليزون، يجبدلك غير روز وسكالوب وشويه لي ليغوم وخذ لا بروتين تاعك واسيد اميني. سوري اذا كانت عنده حانوت يطبع لك هذيك اسيد اميني بروتين جليتامين، ولازم تاخذ هذه ولازم تشري هذه CLA وكذا ومنا، يخربطها لك كامل. نو تحب تطلع او نيفو يلزم les anabolisants. Ou les anabolisants, on ne les prend pas n'importe comment, n'importe quand. Quel est le produit, il faut choisir le produit. Quel est le cycle, il faut prendre produit à produit, ensemble. Ou quelle est la durée où tu t'injecter, qui fait t'injecter, quel est aussi le dosage, quelle est la période, 6 semaines, 9 semaines, 12 semaines. On bat les produits de remède, c'est-à-dire pour la gynécomastie, pour que la testostérone maturise, oestrogène maturise, parce que la testostérone c'est une hormone mâle qui va changer en hormone femelle. Alors on a des problèmes. Maintenant, quand vous prenez de la testostérone, votre spermatozoïde va s'arrêter
à un moment, parce que vous lui donnez un produit externe, c'est-à-dire من برا ماشي من الداخل, c'est-à-dire حاجة جديدة دخلت للكور, ça va stopper la testostérone naturelle, et le relais تاع la testostérone synthétique va prendre le relais. ومن بعد كي تحبس تعاود تريجينيري بلي برودوي هادوما كيما لو كلوميد اكسيتيرا. Il y a beaucoup de produits que vous pouvez réparer بهم. زمان كانوا يقولوا هذوك لي برودوي c'était des produits masquants. Non, c'est pas des produits masquants, c'est des produits باش تداوي روحك بهم باش تعاود تولي لا فاز ناتوريل تاعك باش ما يأذيوكش. D'accord, pour qu'il n'y ait pas une impuissance, une gynécomastie, etc. La gynécomastie, c'est dire des trucs, c'est très moche aussi pour un homme d'avoir ça. Alors, je trouve les femmes qui prennent de la testostérone, il y a des hormones femelles, une hormone mâle, تاخذ la testostérone باش ما تاخذ وبعد تولي تشبه الراجل. C'est la même chose. الراجل كي ياخذ تستوستيرون هرمون مال وتتبدل له ترجع له هرمون فيميل يولي يشبه المرأة. C'est la même chose. تسمع أنا بسطت لكم je ne veux pas vous parler بزاف scientifique باش تتخلط لكم باش تفهموا هكذا grosso modo qu'est-ce qui se passe في الكور تاعك كي تاخذ هاد لو برودوي et arrêtez de croire n'importe qui. في الصالة يحكيو لك n'importe quoi, يهضروا n'importe quoi. Les gens intelligents عنده لابتوب, عنده انترنت في الدار, ولا عنده ان اورديناتور, ولا يروح للسيبر او لو دو جوي لي جو يروح للسيبر يحكم لي سيت دانترنت تاع بودي بيلدينغ اكسيتيرا ويشوف لي برودوي لي بروغرام دونترينمون. ما تحاولش تونطريني كيما جاي كاتلر, ما تحاولش تونطريني كيما لي غران اتليت. حوس لا ميثود دونترينمون وسيي نتايا زعما كيما قلت تخدم بيكتورو مع تريسابس, لي دورسو مع بيساب, باسكو كاين بوش وكاين بول, c'est-à-dire pousser et tirer, c'est-à-dire flexion, extension, هادو هما لي تروك لازم تتعلمهم. الناس عباك انا شفتهم في الجزائر نحبط من زمان جوسكا بريزون نحبط ندخل دون اون سال دو سبور ما نحكيلكش اي فون نيمبورت كوا. نقعد نغزر هكذا في الصاله انايا يعني نقول له معليش خويا نقدر نشوف, يقول لي ويريح شوف. نقعد نشوف هذا 10 15 20 مينوت واحد فيهم ما يخدم حاجه جوست كاع يخلطوا برك. الوغ مول الصالات سي بون مور الكونطوار عنده ديبلوم تاعو مسكو في الحيط زعما اونترينور زعما كدا يسوكيب دو بيرسون. واش راهو يدير؟ او يحسب في دراهم مول الكونطوار شحال دخل اليوم ويفيريفي لي كارت تاع لي زابوني, هذا جا هذا ما جاش, هذا كدا هذا خلص هذا ما خلصش, هذا لا فان دو مو هذا ماشي لا فان دو مو. Bon, on comprend que c'est business. Ça, un entraîneur il est très important dans une salle de sport. Un entraîneur, dans le début, il ne va pas prendre une équipe ou une équipe. Il regarde pas le الناس اللي راهم ينطرينيو في الصالة, il fait un exercice faux, il fait كدا, ومن بعد الناس تدير فيك ثقة, ساعة يجيوك يقول لك كوش وري لي هادي ولا وري لي هادي, ما عرفتش كيفاش نعمل هادي واش تقول فيها, يبداو يسقسيوك الناس. غير يبداو يسقسيوك الناس تعرف بلي الناس دارت فيك ثقه. اذا الناس ما يسقسيوكش يدخلوا يونطريني وحدهم سيك على بالهم بلي ما نديروش فيك ثقه والناس تدخل تونطريني وخلاص. داكور, il faut comprendre هاد العفايس بالعقل. وزالي تبدا توالف بالعقل, تبدا تعرف لي زيكزارسيس. جينيرالمون جينيرالمون زمان كي كنت جديد كنت نعرف ليكزارسيس تاعي يخدم بلي كورباتور. كيفاش انا نخدم بيسابس ومن بعد لو لوندومان بيسابس ماشي بيسابس اللي يوجع, ليبول اللي يوجع, تسمى لي كورباتور في ليبول. سيك موا جو ترافايي با بيان مون بيسابس, جو فاتيغي ليبول. راك تخدم بيكتورو من بعد ليبول تاعك كيف ليبول افون هو اللي يخدم. سيك لي بريز تاعك زيتي با تخدم ضيق بزاف, لو لوندومان تلقى تريسبس تاعك يوجع اكثر من الباك. صديق نتا كنت تخدم لي تريسبس اكثر من الباك, ومن بعد لو لوندومان يخدم تريسبس. نو, كيفاش لو ميسك تاعك تحب يروبوزي ا مومون لا يطيح في سور اونترينمون. صديق كاين لو سوز اونترينمون اي لو سور اونترينمون, اوفر ترينينغ اند اندر ترينينغ. هادو هما اللي لازم ترد بالك. اوفر ترينينغ تمرض, اندر ترينينغ ما كان والو, يا با دو ريزولتا. Il faut faire attention à ces points aussi qui sont très très importants. Inch'Allah نزيدو نشوفوكم, نزيدو نديروكم d'autres vidéos. ما تبخلوناش, ديروا لنا des commentaires. Si vous avez besoin de quelque chose, posez les questions في les commentaires. Au moins moi je trouverai un sujet فاش نقدر نهضر. عندك un problème في la masse, حبيت تحبط البوا, حبيت
تطلع كيفاش تاخذ لي زانابوليزون، باسكو يفو مونطري لي زام، لازم توري لهم كيفاش ياخذوا لي زانابوليزون. انا قلت لكم هذيك النهار، واحد كيدير في راسو بلي راح ياخذ لي زانابوليزون ما تقدرش تحبسو. لا سول شوز اللي تقدر ديرها سي توري له كيفاش ياخذهم بطريقه سليمه، تسمى دون مانيير نون ايروني، باش ما يأذيش روحو. هذا هو اضعف الايمان، ما نقدروا نديروا والو. Merci beaucoup. La prochaine fois, je vous ferai d'autres vidéos avec des fois j'ai rupture d'idées. Mais je ne sais pas où je me suis dit que je peux traiter. Inch'Allah, c'est beaucoup frère. Inch'Allah, il y aura d'autres continuités. Bonne journée et au revoir. Ok, alors comme j'avais dit, comme la protéine, la whey, il faut la prendre immédiatement après l'entraînement. Parce que l'absorption est rapide. Certaines personnes ياخذوها pendant l'entraînement. أو ينطريني أو ياخذ la whey. عنده shaker تاعو pendant la séance de 1 heure ou là. Attention, l'entraînement c'est pas 2 heures, hein. C'est 45 minutes à 1 heure maximum, hein. كاين اللي يدخل الصالة يضرب 3 سوايع تماتيك، كاين اللي يضرب 2 سوايع في الصالة. Non, c'est pas comme ça que ça marche. C'est un maximum de 45 minutes, pas plus, pour la protéine. Ok. Ensuite, la whey, il faut la prendre immédiatement. Quitte qu'on a de la caséine. C'est ce qu'il faut faire. Parce que différentes protéines, c'est différents trucs. C'est pas la même chose. Ok?